السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی دوستو کی حال چال امید کرنے سب ٹھیک ٹھاک ہوں گے اللہ تعالی سب نو اپنے حفظ امان رکھے تے اج ماشاءاللہ جمعہ دا دن ہے اور رمضان مبارک دا مہینہ جا رہا ہے اج ماشاءاللہ 18 رمضان ہے تے کچھ دوست پرندے لے کے اسی سیالکوٹ تو اور میں کہ چلو دوستاں نو شوق کرائیے نال دوستاں نال تعارف کرانے ہاں تے نال ایک ریکویسٹ ہور وی کرنی سی کہ دوست آئے نا کوئی میرا نمبر نہیں سی ہے نہ ایڈریس سی تے اتھوں سیالکوٹ تو نکلے نے مینوں ملن واسطے لاہور پہنچے نے انہوں نے کافی تک دو دو بعد پہنچ گئے نے الحمدللہ تے ایک دوست نے میڈیا والے انہوں نے فون کر کے انہوں نے نمبر منگایا تے انہیں خیر کوئی اچھے الفاظ بھی نہیں استعمال کیتے انہوں نے کہا جی تسی مینوں کڑے پریشانی دی بات ہے تے ریکویسٹ ہے یہ کہ دوستوں نے گائڈ کر دینا چاہیے کوئی بندہ دو تین گھنٹے کا سفر کر کے کتے آیا تو چلو وہ یعنی وہ پھیرا ضائع نہ ہوئے وہ ٹائم ضائع نہ ہوئے تو انہیں کتنے گائڈ کر دینا چاہیے بندے کو تو باقی دوستوں کا تعارف کرانے ہیں کوئی اتفاق یہ ہوا کہ وہ چھت کبوتر کی دیکھ کے جو آئے پتا کرنا سے کہ شاید میرے متعلق کوئی ڈریس مل جائے تو کہ میں اگے کھڑا سا ملاقات ہو گئی انہوں کا ٹائم بچ گیا تو تم دوستوں کا تعارف کرانے پھر شو بھی کرانے ہیں السلام علیکم کی حال ہے جناب تو کہڑی جگہ تشریف لے کے آئے جی مین سٹریٹ ماشاء اللہ جی کی نام ہے اپنا ذیشان صاحب اپنی چھت تیار کروا رہے ہیں ہلے کام ہو رہا ہے کمرہ اوپر بیٹھنے واسطے بنایا تو باقی تمہیں بوتوں کا شوق کرانے ہیں پڑھو جی تھی آؤ ذرا جی پیچھے آئیے تھوڑی مادی بس تیز مانگ رہے لیکن اگر بچے بچے نہیں ہو رہے اگر من بول تھوڑی مادی تیز مادی لاؤ گے نا تو زیادہ اچھا ہو جائے گا لیکن اچھا کبوتر ہے اتنا لگتا ہے یہ نہیں پائی جانا تاکہ لڑا تو بار بار تھوڑے کبوتر اچھے نہیں ہوتے یہ نام لگ رہا ہے ہے کوئی ٹریڈی سے کوئی کالم ہوا جس طرح کلاس ہوں اس طرح کا کوئی سلسلہ لگ رہا تھا لیکن یہ اڑا دو لگتا بچے پا رہے گرمی کراس لگتا نہیں کبوتر بھی اچھا کھڈنے والا نہیں ہوگا ایک سیالکوٹ کے کسوری کراس ہے یہ اچھا کبوتر ہے مطلب تیز مانگ رہے تیلیاں تھوڑی جی موٹیاں چھڑائیاں چھڑائیاں
ਤੇ ਇਸ ਵਾਰ ਦੀ ਮਾਰਦੀ ਲੱਗ ਵੈਸੇ ਅਸੂਸ ਹੋ ਰਹਾ ਵਧੀ ਹੈ ਜੇ ਅਸੂਸ ਤੁਸੀਂ ਤਾਂ ਨਰਮ ਦੇ ਵਿੱਚ ਟਿਕਟ ਆਏਗਾ ਜੇ ਗਰਮੀ ਜਦੋਂ ਕੰਮ ਲੈਣਾ ਤੇ ਮੈਨੂੰ ਮਾਰਦੀ ਬਹੁਤ ਸੁਪੀਰੀਅਰ ਲਾਣੀ ਪੈਣੀ ਲੋ ਜੀ ਸੋਹਣੀ ਬੜੀ ਲੇਕਿਨ ਅੱਗੇ ਛੂਣੀ ਹੈਗੀ ਜਿਵੇਂ ਰਾਮਪੁਰੀਆਂ ਜਦੋਂ ਨਿਕਲੇ ਹੁੰਦੇ ਕਾਲੇ ਮੋਰ ਠੀਕ ਹੈਗੀ ਮਾਦੀ ਬੱਚਿਆਂ ਬੱਚਿਆਂ ਨਹੀਂ ਗਵਾਏਗੀ ਲੇਕਿਨ ਬਹੁਤ ਸੁਪਰ ਨੇ ਪਲਿਆ ਜਿਹੜਾ ਕਮਜ਼ੋਰ ਹੈ ਪੂਰਾ ਫਿੱਟ ਨਹੀਂ ਪਲਿਆ ਕਮਜ਼ੋਰ ਪਲਿਆ ਲੇਕਿਨ ਠੀਕ ਹੈਗਾ ਸਾਈਜ਼ ਵਗੈਰਾ ਇਹਦਾ ਅੱਛਾ ਇਹ ਦੇਖੋ ਨਾ ਦੁੱਧ ਦੀ ਗੱਡ ਦੇਖੋ ਗੱਡੀ ਭਰ ਗਈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦੇਖੋ ਨਾ ਗਾਂਢੇ ਦੀ ਪੁਆਇੰਟ ਦੂਜੇ ਇੰਨਾ ਵਧੀਆ ਤੀਲੀ ਦੇਖੋ ਮੋਟੀ ਹੈ ਉੱਥੋਂ ਪਰ ਦੇਖੋ ਕਿੱਥੋਂ ਖੰਮ ਖਾਂਦੇ ਨੇ ਕੋਈ ਜਾ ਕੇ ਨਾ ਬਿਲਕੁਲ ਤੀਲੀ ਬੜੀ ਮੋਟੀ ਹੈ ਜੀ ਕੁਛ ਕੁ ਵੀ ਹੈ ਅੱਛਾ ਗੁੱਤ ਗੁੱਤ ਠੀਕ ਹੈ ਜੀਰਾ ਗੁੱਤ ਮਜ਼ੇਦਾਰ ਕਬੂਤਰ ਆਇਆ ਜੀ ਪਰਾਂ ਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਦੁੰਮ ਦਾ ਹੀ ਦੇਖੋ ਨਾ ਇਹਦੀ ਦੁੰਮ ਦੇਖੋ ਬਦਨ ਮੁਲਾਇਮ ਵੇਟ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਹੁਤ ਹੀ ਖਰਾ ਕਬੂਤਰ ਇਹ ਕਿੱਥੋਂ ਲਿਆ ਜੀ ਬਹੁਤ ਖਰਾ ਦੇਖੋ ਜੀ ਇਸ ਲੈਵਲ ਦੇ ਕਬੂਤਰ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਜੋ ਵੈਸ਼ੀ ਕਬੂਤਰ ਅੱਛਾ ਸਾਈ ਸਾਡੇ ਕੋਲ ਬਾਬਾ ਨੂਰ ਜੀ ਨਾਲ ਵੈਸ਼ੀ ਜੋ ਵੈਸ਼ੀ ਕਬੂਤਰ ਬਸ ਠੀਕ ਹੈ ਬਾਹਰ ਦੀਆਂ ਪਾਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਉਸ ਮੋਦੀ ਦਾ ਢੇਰ ਚੰਗੀ ਹੈ ਬਾਜੀ ਜਿਹੜਾ ਵੈਸ਼ੀ ਕਬੂਤਰ ਨਹੀਂ ਚਿੱਟਾ ਇਹਨਾਂ ਲਾ ਲਓ ਬਹੁਤ ਬੜਾ ਜੋੜਾ ਬਣ ਜਾਏਗਾ ਡਾਲ ਲੈਣਾ ਕੱਢ ਲੈਣਾ ਹਰ ਪਾਸੇ ਚੱਲਣ ਦਾ ਜੋੜਾ ਬਣ ਜਾਏਗਾ ਜਿੰਨੀਆਂ ਮੋਦੀਆਂ ਸਹੀ ਨੇ ਸਭ ਤੋਂ ਵਧੀਆ ਮੋਦੀ ਹੈ ਜੀ ਕਲਰ ਕਲਰ ਤੇ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਬੜਾ
ہاں جی دونوں بھی ٹھیک ہے بدن کا بھی ٹھیک ہے کرے گا نہیں نہیں اچھا ہے گا تو واپسی بڑی مادی نہ تو زیادہ اچھی مادی نر تو زیادہ اچھی مادی بہت خری ہے نر تو ڈبل چنگی جی نر دے جڑے رگڑے کہ کٹ دے گی سوار دے گی دوست ماشاء اللہ کبوتر لے گئے شو کیا ہونا کبوتر کا تو بڑی گل ہوں جی اس طرح اپنا رمضان کا مہینہ بھی پھر سفر کر کے آنا شوق بلکہ ایک جنون ہے جڑے دوست آتے ہیں اپنی میری بھی کوشش ہوں کہ انہوں چلو اچھی طرح گائڈ کریے انہوں کا آن کا جڑا مقصد پورا ہو جائے دوستوں کو اجازت لاں گے السلام علیکم جی اللہ حافظ